موقظ قلوب الغافلين بالوعظ والتذكير أن الآمر نبي الكريم أن يدعو إلى سبيل ربه بالحكمة والموعظة الحسنة، القائل في كتابه المبين: وذكر فإن الذكرى تنفع المؤمنين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن سيدنا محمد عبده ورسوله. يا ربي لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم ربنا لك الحمد، أظهرت أمننا وبسطت رزقنا، ومن كل ما سألناك أعطيتنا. أهل أنت أن تحمد وأهل أنت أن تعبد. لك الحمد ربنا كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم ربنا صل وسلم وتكرم وتحنن وتودد وتشرف على سيدنا محمد، ملء ما شئت وعدد ما شئت، صاحب التاج والمعراج والبراق والعلم، دافع البلا والوبا والمرض والألم، من اسمه مرفوع موضوع مكتوب في اللوح بالقلم، سيد الكونين وشفيع الثقلين، نبي العرب والعجم. يا أيها المشتاقون لنور جمال محمدا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه، وارض يا رب عن سيدنا أبي بكر وعمر وعثمان وعلي والعشرة المبشرين وأزواج النبي أمهات المؤمنين والصحابة أجمعين. عباد الله، أهل إيمان، أوصيكم ونفسي المخطئة المسرفة بتقوى الله تعالى. از وصيتا نفس خويا گنهکارت کم بری و ای نفس تقوى یا خدا خو بگرە. أمر و نهي خدا بجيبنا. قلي مسلمانا قلي برا، أخرجوا حب الدنيا من قلوبكم. حسكرنا دنيا قلبي خدرخ. أخرجوا حب الدنيا في قلوبكم، فإن حب الدنيا إذا استولى على القلب أسر. أجر حسكرنا دنيا إذا قلب دفيده بإنسان يصير به. وانتهوا الله عما نهى عنه وزجر. تشتي خدي تعالى حرام كريا خوجي دور بخن. وأطيعوه فيما أمر. تشتي خدي تعالى أمر كريا بجيبنا. قال لي مسلمانا وبعد، نفستا أي إبراهيم أي مسلمان، نفستا معدود، نفسي تجمارتنا، والله قاوي تجمارتنا، والله سعادة تجمارتنا، وروجي معلوم ويوري داوية وا. إنسان بعقل وقتی زانب أفريا هان پیشاوية ومرن ويبي چما مسارعة چما عجلة ناكش خيرا وزول خدي تعالى فناقري. إنسان مؤمن قرك بال شعبي وي وقلبي بيقوتنا خدي تعالى دمات بيجي. استبقوا الخيرات أينما تكونوا يأتي بكم الله جميعا. دريا خدي تعالى دريا طاعتي يا رشمي بكن والشعر بين الشهرين من خدي تعالى وبينه. رب العالمين فرمان ذكي بيجي وسارعوا إلى مغفرة من ربكم. خداي خو عجلبكن، خداي خو راضيبكن، مغفرته عفو إحسانه ويسر خدا بينه. قال لي مسلمانا أنا إنسانك أبريا دريش بشاوية وكاري خو بكي شنطي خو حاضر بكي بريكا خو تشي بربكي سفرك دريجة شاو أف سفرها هناك مرن بي أف سفرها مرن بشيامة ماما. لكن بنر إمامي علي شد بيجي قبورنا تبنى ونحن ما تبنى. مازال ما آفاد بين وهي أنفنا قارنا. فيا ليتنا تبنى من فيا ليتنا تبنى من قبل أن تبنى. خزيمة وبكر بانا بريا في مزل آفابن. خزيمة وبكر بانا بريا في مزل آفابن. هذا رسول الله بيخمبر أمتي عليه الصلاة والسلام. وك حديث ابن عباس، وك حديث ابن عباس وبيخمبر قوتي عليه الصلاة والسلام: سارعوا سارعوا بالأعمال فتنا كقطع الليل المظلم. لفظ إمام بخاري مسلمة. بيجي عجلبكن خيرابكن بري فتنة وكالشفيسر ودبن خيرابكن عمل بكن خدي فقرن بري قو فتنة وكالشفي طعري. يعني إنسان في شيخنا بينه إج مصيبتا إج إيشا إج نقوشية نصاغية إج كله قحري دنياي. إنسان في شيخنا بينه بري أب فتنها ورن خيرابك. كقطع الليل المظلم يمسي الرجل مؤمنا ويصبح كافرا. حسبنا الله. إنسان برو مسلمانا وإيفاري بمرتد صار كفري دري. ويمسي مؤمنا بشف مسلمانا وصبيت بكافر. ويصبح كافرا وصبيت بكافر يبيع دينه بعرض من الدنيا قليل. ديني خو تابيجي ديني خو إيجو أنت تشتي بقيمة الدنيا دنا بين مو كافرة نا بين مو إنسان بهوريد إيمانا. وإيمان وبهوريد تابيجي كي قلتي بيخمبر يبيع دينه بعرض من الدنيا قليل. جبوي خاطري مال دنيا إيمان خو تابيجي إيمان خو تابيجي چندي تاجرة دوي قريزة هذا العالم قلبته. ها؟ چندي عالم قلبته. كاسو زي مري بري. چندي إنسان الصند خوارم ضروا. چندي إنسان إيمان خو تابت القرآن ومصحف خوندنا. أفتنينا فتنيا أف مصيبتنا مصيبتا أف بلاينا بلايا. لكن عالم غفلتي غفلة سر قلبي وايا. بزان تقوايا زاد برازان نفق لواتنا نمان. تقوايا خدي تعالى رأس مالي تيا. فيدات تقوايا خدي تعالى يا. نفق لواتنا نمان. ابن آدم بخمر قلت يا مالي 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 من مالي من مالي من. ويحك راوستا بسكنا فريمدا. بخمر قلت يا مالي تشيا. مالك أبيت الخوكر لبست فأبليت. تالخوكر تقتيان أو أكلت فأفنيت. تخوار وتشوب آخيدا أو تصدقت فأمضيت. لكن صدقة واشترما. إذا وضع الميت في قبره. ابن عطاء اسكندري بيجي حكمة خدا. إنسان تكفي مزالة بيجي أول ما يأتيه عمله. عمله يتي شو عمله الميجاوي زكاتاوي حجاوي صلواتي ميجا صبي شو ناوي دري تعزيادة ودرينا نساغيادة وزيارة باشادة. أو تبر نجيبي بيجي فيضرب فخذه الشمال. أو عملي نجي خل نجي تشبيدي. هل تعرفني؟ بيجي نا. بيجي أنا عملك أزو عملي تما. أو خيرت تذكر أين مالي؟ أين عشيرتي؟ أين أهلي؟ كمال كمال باتم. ذهبوا وتركوك. شونو تلفرهشتن تنه. ذهبوا وتركوك. هو في القبر ألحدوك. تتند مازال أدهشتن. ولو أنهم بقوا ما نفعوك. أقرب بمين جي في ديناتنا يا الله. شق أو دم خوشة وقتين ملك موتيتي. يا أيتها الروح الطيبة. أي نفسها طيب. أي نفسها تميز. أري والله استميز بمخدين زكاة خدها. يا نفسها تميز خدين ميجا خد كر. يا نفسها تميز خدين حرامين أتوال. يا نفسها تميز والله ميجا جماعة مجو. يا نفسها تميز مفايز نذكر. يا نفسها تميز. يا نفسها تميز مش بيخمر حز ذكر. يا نفسها تميز مش شيخ وعالم حز ذكر. يا نفسها تميز دركفا خدي تعالى اشترازيا. آخ أو مزقيني قوش مروري. شو مزقيني يا خوشة؟ إنساني خبيث، إنساني حرام خوار، إنساني فاجر، گناهكار. مالك يموت أيتها النفس الخبيثة. يا نفسها خبيث. أريب خدي مش أخو يا أيتها النفس الخبيثة. خدي مسكات أخو يا أيتها النفس الخبيثة. مش خدي نطرسها. يا أيتها النفس الخبيثة. يا مش مريت النبو. يا أيتها النفس الخبيثة. مالي فقير مخار. يا أيتها النفس الخبيثة. الشري خدي في خنبر متكر. اخرجي إلى غضب من الله. درك فلعنة التبع. حسبنا الله. خدي تعالى منخي وجهي دا. خدي تعالى منخي ويروشي حالي دا. خدي تعالى منخي ودرومي دا يا رب العالمين. يا ربي مال ببا. مالي ما ببا. زاروكي ما ببا. رحي ما بستينا يا رب. دي باغي ما وفات بك يا رب. إيمان اجمل خلاص بك. إيمان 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 إخلاصكن. مش إيماني مش إيماني مش إيماني ما نشفرا مش إيماني. بيخمر قلت يا صلى الله عليه وسلم لكل أمة فتنة. هر أمتك بلاي بسري بيد بي وبلا بسري أمتها مد بي. لفظ إمام ترمذي. Gotiye fitneta ummeta min dirhem û dînar de ye. Biner Ebû Hureyre evê got nezewicî ji bûy xatirê pêxember û hedîsa wî li dinyayê bela bê. Çi dibêje kete ber mirinê giriya. Febeka Ebû Hureyre Cenabê Ebû Hureyre Xwedê Teala jê razî bê giriya. Feqîle lehu etebkî ala dunya Te ser dinyayê digirî Ebû Hureyre sahabiyê pêxemberî. Pêxember ji te hez dike, dua ji te û ca te re kir. Qale wellahî ema ennî la ebkî ala dunyakum. Ez ne ser dinyayê digirîm. Çima digirî? Qale ebkî ala tûlî seferî we qîllete zadî. Ez digirîm wê riya dirêj û emelê kêm. Ya Allah! 4000 hedîs rîwayet kir. Û dibêje emelê min tune ye, ez ê çi bêjim? Tê çi bêjê? Ebû Hureyre dibêje ez digirîm emelê min ê kêm û riya dirêj. Kehmesê tabiî rojê 1000 nimêj dikin, yanî 500 rikeet. Ya Allah! Çiqas em ji wa dûr in, çiqas xêrkirin ev. Emrî giha şêstî nime karî bû 1000 rikeetî bike, bikire 500 rikeet. Rokê serê xwe danî feîza hûrun minel hûril îyn. Piştî mêja sibehê serê xwe danî wextê mêja xwe kêm kir dît horiyek hat bêje wellahî lew enneha besaqet fî bihari dinya le'ezebetha le'ezebetha tu kirbana ava dinîzê şêrîn bikî wellah. Fe Kehmesê tabiî qale men entî tu kî? Got ez pîreka te ya cinnetê me. Qale ma mehrukî qelenê te çi ya? Qelenê te çi ya? Got qelenê min 1000 rikeet bû te 500 rikeet daxist û çû. Qale innî etûbû îlallah. Rabû dîsa vegera 1000 rikeetê xwe mêja sibehê bi camê re girana. Mêja cemaet bi wa girana. Mêja xutbê bi wa girana. Dana zikatê bi me girana. Keçikê xwe şîreta li wa kin pantolon nemeşin bi me girana. Şîreta zarokê xwe bikin heram nexwin girana. Hesbunallahu ve ni'mel wekîl. Dawî de Pêxember sallallahu aleyhi ve sellem qissetek pê re çêbû bi Ebû Bekir re dê xiyakirin bê çiqas sehabî ecelet kirin diriya xêra da. Ev hedîs Ebû Hureyre sehîhê Muslim de hatiye rîwayetkirin. Got Pêxember rokê got, got men at'amel yewme minkum miskîna kî îro xwarin da yekî yetîm, sêwî, feqîr, mihtac. Ebû Bekir got ez ya Resûlallah. Ha ev mêr in, ha ev mêr in, mêr ev in. Qale men ade merîda kî çû însanekî nesax got ez ya Resûlallah. Men ittebe'e cenaze ez ya Resûlallah. Bêjê Pêxember gotiya mecteme'et hâzihi fî mir'in illa dexelel cenneh. Însanê ev karî bê cinnet qismetî bûye. Ez dua dikim ji Xwedê Teala Ezze we Cel me bixe ji wan însana weke mêşe hindikiv li kulîlka digerê em jî li emelê xêr û bereket bigerin. Xwedê Teala Ezze we Cel dinyayê bi me şêrîn neke, Xwedê Teala axiretê bi me şêrîn bike, Xwedê Teala me bike ji wan însana Quran û sunneta Hebîbê xwe Muhammed şopînin. Amîn we aqulu ma tesme'ûne we estagfirullaha lî we lekum festagfiruh. إن الحمد لله إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونتوب إليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن سيدنا محمد عبده ورسوله. Em hêvî ne bi vê gotina ham dinyayê bar bikin. Em hêvî ne ji Xwedê Teala bi vê gotina ham cewabê bidin. Em hêvî ne bi vê gotina ham jiyana xwe derbas bikin bê dinya hana. Ibadallah, ehlê îmanê heya we ji emr û nehyê Xweda hebin. Xewfa Xwedê Teala bila bi we re hebê. Xwe ji heram dûr bixin. Xwe ji helal nêzîk bikin. Emrê malbata xwe bi mêjê bikin, emrê zarokê xwe hurmetê bi mezina bikin, emrê zarokê xwe hurmeta bi şêx û alima bikin, nesîhetê li wa kin diriya Xwedê Teala Ezze we Cel de. Xwe ji heram dûr bixin wek dûrketina ji agir. Xwe ji heram dûr bixin gelî bira. Heramî, wellahî heramî sebebê ewwil e ku însan bereket ji malê wî derkevê wel'iyazû billah. Ya Rabbî di hizkirina malê heram nedê me û nexî qismetê me. Amîn. İnna Allaha. وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. بر أمي دعاك خدي تعالى دعائي ودعاء أهل إيمان قبول بك. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا من بعده تفرقا معصوما، ولا تجعل فينا ولا معنا شقيا ولا مطرودا ولا محروما. اللهم ارحمنا وعافنا واعف عنا. يا رب مصيبتا ما نخي دين مدى يا الله، مصيبتا ما نخي بهور يا مدى يا الله. يا ربي تمش حبيبي خم محمد دورنك يا الله، تمش بنسه سيوانا قرآن درنخ يا الله، تديو باغي ما عفو بك يا الله، تزاروك ما صالحة بن بيسي يا الله، نساغي ما نخوشي ما شفا بك يا الله، گنهكار ما هدايت بك يا الله، قيزي ما عفت أدبي حشمت باوا بيدبي يا الله، ختيار موكالمة رحمة خبوة شاكي يا الله. يا ربي الحفظة مجمرني كربي ويبكي، حفظة مش قبري وعذابي ويبكي، حفظة مش كتنا صراتي بكي، حفظة مش جهنمي وأذيته ويشاوي بكي يا الله. يا ربي يجدست حبيبي خو محمد مصطفى آفا حودي كوثري بدما يا الله، تبرحمة خو مشاكي تمج عذابي آخرتي آزاكي يا رب العالمين. يا ربي إنسان ديني وان هي ديني وحلال بن ديني وسن وراك يا رب العالمين. إنسان وصيته دعاء مكريت دوان دعاء وان قبول بك يا رب، حالي وان خش بك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون.